مالڪ سائين توهان مون کي سڏ ڪيو؟ سڏ انهي جي ڪري ڪيمي، اوهه سامهون کٽ تي واچ پئي آهي، اها واچ تڪڙ ۾ کڻي آ. حاضر سائين، بسم الله. بسم الله سائين، هيء وٺو سائين واچ. کڻي آئين ني، ٺيڪ آ. بسم الله سائين، هاڻي آئون هلان ٿو. يار هن نوڪر مون اڙجي ويو آليو، جيڏي تيڏي مهل جو ڪو ڪم ٿو چوانس بسم الله بسم الله، بسم الله جي معنيٰ آهي الائي ڇا، مون کي سمجهه ۾ ڳالهه ڪانه ٿي اچي، هي چوي هر هر ڇا ٿو اهو. ڏسان هاڻي هڪڙو ٻيو ڪم ڪيان، هاڻي ٻيهر هن کي سڏ ٿو ڪيان ڪم ڪنهن ڪم جي لاء، هاڻي ڏسان ٻيهر بسم الله چوي ٿو. ڇوڪرا راشد هڪڙو منٽ هيڏي آ ڀاء. بسم الله سائين، توهان مون کي سڏ ڪيو، حڪم ڪيو سائين. ها پاڻيء جو گلاس هڪڙو پيار. بسم الله سائين، هاڻي ئي ڀري ٿو اچان. بسم الله سائين، هي وٺو پاڻي. اهو بسم الله بسم الله هر هر ڇو ٿو چئين، جيڪو ڪم چوين ٿو بسم الله بسم الله، اهو يار تو وارو مون کي ڪم پسند ناهي. سائين بسم الله چوڻ سان جيڪو به ڪم ڪبو آ ني ان ڪم ۾ برڪت پوندي آ. اهو الله پاڪ جي طرفان جيڪو فرمايل آ بسم الله ۾ برڪت آهي سائين. ها ٺيڪ آ بس تون وڃ، گهڻي تبليغ منهنجي مٿو نه ڪر. بسم الله سائين مان هاڻي ئي وڃان ٿو. هاڻي هڪ اهڙو ڪم ڪبو جو هن نوڪر جو بسم الله تون يقين ئي کڄي وڃي. نماز جو ٽائيم ٿي ويو آ، مان نماز پڙهي اچان ان کان بعد ۾ اچي مالڪ جا ڪم ڪيان ٿو. راشد ڏي حوالو تون ڪاڏي وئين؟ مالڪ سائين مان نماز تي ويو هوس. اڇا تون نماز تي وئين، هلو پر هڪ ڪم ڪر هيء سون جي منڊي اٿئي هيء هٿيڪي ڪري رک، هيء سون جي منڊي 10 لک روپيه جي اٿئي، هيء ڪاڏي گم نه ڪجان. بسم الله مالڪ سائين، هيء مان هٿيڪي ڪري رکندس توهان جي امانت. بسم الله هيء مان امانت مالڪ جي رکان ٿو، انشاء الله تعاليٰ شام مان هتان امانت کڻندس اچي. پر ها، اها تون ڪهڙي جاء تي به اها منڊي ڀلي لڪائي رک، پر اها منڊي مون کي ڪنهن به صورت ۾ کڻي اها گم ڪرڻي آ ۽ انهي کان بعد ۾ تنهنجي بسم الله تون يقين ئي کڻائيندس. هاڻي منڊي ڇڏيم مون واهه ۾ اڇلائي. هاڻو ئي نڪو منڊي لڀيس، نڪو ئي بسم الله ڪم اچيس. اڙي نوڪر هيڏي آ. بسم الله مالڪ سائين حڪم ڪيو. منڊي جيڪي مون توکي رکڻي ڏني آ ني، اها منڊي جلديء ۾ کڻي آ ته مان ڪنهن ڪم سان ٿو وڃان. بسم الله سائين هاڻي ئي وڃي کڻي اچان ٿو. ها ها وڃ نه ته هاڻي توکي خبر پئي ٿي، ڏسان ڪيئن ٿو هر هر بسم الله ڪرين تون. بسم الله هين هي ته صبح ته سوني منڊي رکي هيم الائي ڪاڏي وئي هلي هين الائي ڪاڏي وئي ڪاڏي وئي وئي ڪاڏي مالڪ کي وڃي چوان ٿو منڊي ته آهي ڪانه هتي. بسم الله، مالڪ سائين منڊي ته ان جڳهه تي آهي ئي ڪانه جتي مون رکي هئي. ڇو، ڪاڏي ڪئي منڊي پوء؟ سائين جتي رکي هيم اتي نظر ئي نٿي اچي، الائي ڪاڏي وئي هلي. ڪانه لڌئي، هاڻي هيئن ڪر شام تائين مهلت اٿئي، ڪنهن به صورت ۾ منڊي منهنجي اڳيون پيش ڪر، ڏسان تنهنجي بسم الله چوندو آهين ته برڪت بسم الله ۾ آهي، تون ڪر وڃي هر هر بسم الله تنهن سان منڊي لڀئي ٿي. سائين انشاء الله مون کي منڊي لڀي ويندي. مون کي بسم الله تي مڪمل طور تي يقين آ. انشاء الله منڊي مان توهان کي شام تائين آڻي ڏيندس. هل ٺيڪ آ شام تائين انتظار رکيون ٿا پر هاڻي هڪ ڪم ڪر اچ هي پئسا وٺ وڃ مڇي وٺي آ جلدي ۾ مهمان ٿا اچن. بسم الله سائين هاڻي ئي وڃي وٺي ٿو اچان مڇي. سبحان الله! ساڳي سوني منڊي مڇيء جي پيٽ مان نڪتي آهي جيڪا مالڪ جي مون رکي هئي امانت طور. سبحان الله! هن مهل اها مان سوني منڊي کڻي ٿو وڃان مالڪ کي ڏيکاريان ته وڃي اها آهي بسم الله جي برڪت. بسم الله مالڪ سائين هيء توهان جي امانت سوني منڊي. ها هي ساڳي منڊي مان واهه ۾ اڇلي آيس هيء واهه مون ڪيئن ڪڍي کڻي آيو آ. هيء هل ٺيڪ آ. هيء منڊي گم جو ٿي وئي پوء آندئي ڪاڏانهن؟ مالڪ سائين مان مارڪيٽ ۾ ويو هوس مڇي وٺڻ اها مڇي جيئن چيريم ته ان جي پيٽ مان سوني منڊي نڪتي آ. ها مان منڊي واهه ۾ اڇلي آيو هوس، مڇيء جي پيٽ مان ڪيئن نڪتي آ؟ دوست دراصل ڳالهه اها آهي، مون کي تون معاف ڪجان، اها منڊي مان واهه ۾ اڇلي آيو هوس. اها مان انهيء ڪري واهه ۾ اڇلي آيس، معنيٰ تون بار بار مون کي بسم الله منهنجي سامهون ڪرين پيو، مان تنهنجي بسم الله ٽوڙڻ جي لاء اها منڊي تنهنجي واهه ۾ مان اڇلي آيو هوس. مون کي معاف ڪجان. دراصل مان پريشان انهيء ڳالهه تي آهيان، اها منڊي مان اڇلي واهه ۾، وري مڇيء جي پيٽ ۾ اچي وئي، اها مڇي وري مارڪيٽ ۾ پهتي آ، وري اها ئي مارڪيٽ مان مڇي منهنجي گهر آئي آ. واقعي دوست يار بسم الله ۾ برڪت آهي، تون سچ چوندو هئين، بار بار تون بسم الله ڪندين، تنهنجي يار بسم الله مون کي لڳي ٿو تون. واقعي يار اڄ مون کي يقين ٿي ويو، تون سچو هئين، بسم الله ۾ يار برڪت آهي، اڄ کان پوء مان به بسم هر ڪم ۾ بسم الله ڪندس.